عرست زينة قدام منستر أبي حمد سرعة هنسة عالم لخم عرفة نفرتي بشفتو بعليا جميلهم ኢትዮጵያ ቅድም ክብል ምስነ ልቦና ዜጋታት ዘይራኸብ ርዮት ዓለም ካብ ወፃኢ ንምቕባል ኢዳ ምዝርጋሕም ኣብ ውሽጢ ጎንፂ ንኽጸንሕ ከም ዝገበራ ምሁራን ገሊጾም ካብ ዜና ወፃኢ ኣብ ኢራን እናተኻየደ ምስ ዝርከብ ህዝባዊ ተቃውሞ ተኣሳሲሩ ብዙሓት ሰባት ከም ዝተቐትሉ ተሓቢሩ سلام طعنا بالله زخوركم تملكتنا كما يتعلو لكع ساعات شعات تخوينو كم تلمود ناس عز حزناهم زيناتات حزامات يلخو زيناتات ندام راحكم مساكم تصنح دما أنا برهان في السام فلما بحصر زيناتات كنجمر قدما منستر أبي أحمد سرعة هنطة عالم لقم عرفو نفرتي بشوفتو بعلي آجاميروم توم قدما منستر قلطوف عبي ترانسبورت مقداير إثيوبيا الناس في حزمت عالم لقم متصار مقداير إثيوبيا زلاقي نمقبار يسرح آلو كبلو أبا محبراو ميديا قصوم آسفيروم اللوم نزيد ما بعمت ناب 25 مليون زتصقعو من قرنياتات نايمت نقار عاقمي كاب زبطح عالم لخا معرفون فرتي بولي بتوساقي حدوش ميقات آبيا نانا معه يركب كبلو قليزوم ازي استفرالي معرفون فرتي نايم هنا استراتيجي نيتيوبيا أبا قطالي مريح بري ترانسبورت أير نايم مقبار علامة زيت حنقط كم زخونا ونابريوم عالم لخا معرفة نفرتي بشوفتو اب تاريخ افريكا زعابي بروجكت مسارة المعاد ترانسبورت اير كم زخون دما اغنزيبهم اللوم اتي معرفة نفرتي مس هاجراوي ايكونومي ريفورم اثيوبيا اجندا مسفافي اندسترين ناي نوح زمن استراتيجي افيشنن اب عالم تودراينت مقد اير اثيوبيا كم زتناخرن غليصوم يوم بمعقف AFCFTA نا أفريقيا ناي مرخاب عقمي كم زوسخ بمحبار كوريدرات نقدن توريزمن زا سفحن إثيوبيا دما قدامي تماقل بينا أهجور زقبرن يكبلون قليصهم يوم أب إثيوبيا تنكر سرعة كل صرتعنا بمفتار دحنتون فوسنتون زترغاغص اغلغلوت مغبي مدحانيتن طعنان اناتهاوي كم زخونه منستر ديتا طعنا فريوت اببه غليصن اب اثيوبيا سرعت قصر طعنا متنخار زخيل مدرخ مخكر مدارك تاكلات يسالطلهم اتي مدرخ طنكارا قصر طعنا نطنكارا سرعت طعنا اب تحت زبل مري حسابيو زكايل زلهم منستر ديتا طعنا فريوت اببه ابتوان كم زبلو اب عود طعنا زي تمزقبو وطيتات كم أهجور كم هاجر كل مداوي بالتقنا نمرقات اتحاد مرآيايوم أبي تيبيا مكلخان مسارات بزقور بوليسي طعنا بطعنا ندحنات زيقاتات أو انتاو إجام ممزقاو كم استقالون حبيرا زيد ما طريت بوليسين طعنا ندحناتو استحالو آقلقلوت حكمنا مهاب طريتن عالم لخات ودراينتن مفرياتات وجت هاجر معباي بزخل كونتات نكم حيش كم استقبره تزاربا سلازخونه دما قدم 4 عامت شومنت ميتاوي طراح زنبره شفان قرب مدحانيت وشط هاجر ناب 60 ميتاوي معباي كم استقالين اردين زلوم اب اثيوبيا بحالف 4 عامتات 260 سميا طعنا اب استفرالي عورتات ببقعات سلطينوم كم استمرقون سرعه قصر طعنا متنخار حناصي جام كم زلو من تزاريبن قدامي معرف هنصت بروجكت ريزورت شبلي بززامو تحبيرهم منستر مسنون كابتات قلان كمون وانا
مكايدي سراح اتي بروجكت زخونو دكتور ابراهام بلاي مس حلفي بيرو لمعات كتمان كونستراكشن كلل سومالي عيتا احمد شكرين كالوت لعلو تمارحن بمخان توم تزازيموم زلو سرعة بروجكتات تزوابيروم تعذيبوم توم حلفتي اب عودتهم قداماي معراف هنصت بروجكت ريزورت شبلي مزامو زي رغاغص انتخون نسنه سرعه مرقاتي بروجكت زغبر زلو مدلاون تعذيبوم يوم كابزي بتوسخي بهنصتي بروجكت كابتي بوتا نستلعلو تحوت اتوزلوم كفالات حبرتسب استانصو ناي حبار منبر ابايتي معزابم ون حبريتا بيرو كوميونيكيشن منغست كلل سومالي يملاقتم اب كلل اورميا تطقامنت تكنولوجي حرشا حرستوت نمسفح بتخرت انات سرح يركب كلو مكتر سمحدار تاكلل اولو عبدي تزاريبوم ابتي كلل زوا سمين شوا وردا برك بميلا كوتا قطم زلمع مهرت سرناي بكومباينرات مكاب وانت زاريبوم ابتي كابي ترخيبوم تعزبت زغورو ايتا اولو عبدي حارستاي مس تكنولوجي حرشا ناي مللاي سرعتي چبوط وصيت النمص مخانيوم غليصوم زلوم ابا قصالون كمز عينت بتكنولوجي استحجز سرعت حرشا مسففان نمعباين بتخرت النات سرا كمز ركب ارغاغيصوم اب كتما ديس ابابا زنزلو لمعات وسنا وسن ربا حدوش اتحاسا لمعاتن هنصاتن غادي زغبره بروجكت مرغاغص زلاق لمعات كوم زخونم كنتيبا اتي ممحدار كتما دانش اببي غليصنلو تن كنتيبا بكتما ديس ابا كاب سالطو زلو بروجكتات لمعات وسنا وسن ربا نكيدي لمعات رباتات قبنان غنفلين غمغيمن كنتيبا دانش اببي ابتوان توم بروجكتاتن وسنا وسن توم رباتاتن كاب سغات بملقاق زحش سنه مهدارن مسلن كتما زفطرو عبي اثر ازولدو يوم يلن زون بروجكتات سنه مهدار اديس ابابا بزلاقنت نكحلو كاب مغبار بتوساخي دليتن سرعتي اوايتن تا كتما اب غمزتو توسخت لمعاتات زحازو كم زخونون افليتن شومنتا وانا رباطات اديس ابابا زحقف 48 كيلومتر زشفن بروجكت هنصت لمعات وسنا وسن رباطات اناتززمه كم زخونون تزاريبن كيدي هنصت نزت حاول زلو امرارحان ابت هنصت نساتف زلو سرحتنياتن كومون دغف نزغبرو زلو نبرتا اتا كتمام مسغانا اقربنلو زيناتات حزبون يقتلوا تبلكتي حزب ما بزرزر نابز حزنام زيناتات كحلفكم إثيوبيا قدم كبل حتى حزبتها مملاس مسنا لبونا زيغاتات زي رقب رؤية عالم كاب وصاين مقبل إذا مزرقها أب وشت غونصي خصنح كم زغبرا مهران يغلصوم ابز حزوان مصاي عدل هاجر زوسن هاجر بوقل ديمقراسي مناص منغستي مدمار بزعل صعري يسرح كم زلو تغليصلهم نصبصاب من توسنت يلما منورهان غرماي قطرهم لعل 80 زخونو بهرسبات ኢትዮጵያ ናይ ባዕሎም ዝኾነ ባህላዊ ስርዓት ዘለዎም ዓርሶም ዘመሓድሩ ኸይድ መምሕዳር መላው ድማን ሃገር ብዝሃ ገይጺ ምዃን ከልዩ ከ83 በላይ ኢትዮጵያ ብሔር ብሔረሰቦች በሀገር لعل 83 ብሔር ብሔረሰባትን ዝሓቆፈት ሃገርያ ኢትዮጵያ ኣብ ዙርያ መምሕዳር ውን ዲሞክራሲያዊ ኣሰራርሓ ኣሎ ኢትዮጵያ ኣብ ዘመናዊ መንግስቲ ታሪካ ሰለስተ መሰረታዊ ሕቶታት ዘተኣናገደት ትኾን ሕቶ መሬት ሓዊሱ ዓርሰ መምሕዳርን ብሔራዊ መንነትን ህዝባዊ መምሕዳር ንኽጣይ ዝሓቱ ሕቶታት ዲሞክራሲ ዝተማልአ መልሲ ከም ዘይረኸቡ ድርሳነ ታሪክ ይሕብሩ እዮም ነዚ ሕቶ ንምምላስ ኣብዮታዊ ለውጢ ክሳብ ምጥንጋር ዝበፅሐት ኢትዮጵያ ምስነ ልቦና ህዝብታታ ዘይተዋ
ተዋህዶ ርዕዮተ ዓለም ካብ ወጻኢ ንምቕባል ዒዳ ምዝርጋሕ ድማ ኣብ ውሽጢ ጎንፂ ንኽትቀኒ ምኽንያት ኮይኑ እዩ አሁን ለምሳሌ ከምናስቀምጣቸው መንግስታት በፊት መንግስት የነበረን ሀገር ነው ከማብነት ነቐምጦም መንግስታት ቅድሚኦም ንሕና መንግስቲ ዝነበረና ህዝብታትና ሕዚ ዲሞክራቲዮም ኢልና ካብ እንጸርሖም ንላዕሊ ዲሞክራት ዝኾኑ መንግስታት ነይሮምናዮም ካባና ኩሰድ እምበር ካብ ካልኦት ክንወስዳ ይግባአና ነይሩ ናብነት ግሪክ መስራቲት ዲሞክራሲ ከም ዝኾነት ይለዓልዩ ሕዚ ኣብ ግሪክ ጭቆና የለን ማለት ድዩ ኣሜሪካ ሰላምያ ማለት ድዩ ኣብ ኩሉ ዓለም አንጻራዊ እዩ ንምዃኑ ብናጽነትን ብሕውነት እሴታት መሰረት ጠጠው ዝብል ስርዓት ዲሞክራሲ ኣብ ሃገርና በቲ ተጽቢት ዝግበረሉ ልክዕ ክህነጽ ዘይከኣለሉ ምክንያት እንታይ እዩ ዝብል ሕቶ መልሲ ዝደሊ እዋናዊ ሕቶ እዩ እዚ እውን ሃገር ዘላትሉ ኩነታት ኣብ ውሽጢ ግምት ዘእተወ ፀገም ህዝብታት በብብርኩ ዝፈትሕ ብባዕልና መልክዕ ዝተሓንፀጹን ካብ ባዕልና ዝቕዳሕ ኣብ ሓሳብ ምድማር ጠጠው ዝበለ ኢትዮጵያዊ ዲሞክራሲ ናይ ምፍጣር ትልሚ ብሕታዊ መሳገር መንገዲ እዩ እኛ ዲሞክራቲክ ገቨርንመንት ምንለው ከኛው የመነጨ ለኛው የሚሆን ንሕና ዲሞክራሲያዊ መምሕዳር ንብሎ ካባና ዝወፀ ንዓና ዝሰርሕ ናትና ዝኾነ ስርዓት ዲሞክራሲ ማለት እዩ ምስ ሃገርና ንቡር ኩነታት ዝናበብን ንሕልምና እውን ከም መሳርሒ ዝኾን ማለት እዩ ስለዚ ዲሞክራሲ ማለት ሎሚ ብጻዕሪ እንሰርሖ ንጽባሕ ድማ ብተስፋ ንሪኦ ስርዓት ማለት እዩ ጥንኩር ባህሊ ዲሞክራሲ ዘነዝ ጥንኩር ትካል ዲሞክራሲ እንትፍጠር ብምዃኑ ኣብ ዝሓለፉ 7 ዓመታት ኣብ ከይዲ ህንጸት ዲሞክራሲ ትካላት ኩለንተናዊ ስራሕቲ ሪፎርም እናሳለጡ ጸኒሖም እዮም ብፍላይ እውን ኣብ ጸጥታ ፍትሒ ሲቪል ትካላትን ሚድያ ከምኡውን ብሄራዊ መረጻ ቦርዲ ንህዝቢ ኣሳቲፎም ንኽሰርሑ ብምሕጋዝን ዘይሻራዊ ትካላት ኣብ ምፍጣር ጭቡጥ ውጽኢት ተመዝጊቡ እዩ በኢትዮጵያ ፖለቲካል ታሪክ ውስጥ ካሳለፍናቸው የቅርብ ጊዜ ታሪኮቻችን እንደምንመለከት ከውጭ እስከነ ሙሉ ቅርጾቻቸው ኣብ ታሪክ ፖለቲካ ኢትዮጵያ ውሽጢ ካብ ዝሕለፍናዮም ታሪኻት ከም እንሪኦ ካብ ወጻኢ ዘእተውናዮም ኣረኣያታት ኣብ ውሽጢ ጎንፂ ንኽንኸውን ዕቤትና ንኸይረጋገጽ ምኽንያት ኮይኖም ጸኒሖም እዮም ሕዚ ለውጢ ካብ ዘምጽኦ ዓብይ ብስራት ድማ ሃገራዊ ፍታሕ መሰረት ዝገበረ ምስ ሃገራዊ ነባራዊ ኩነታት ዝናበብ ኣብ ሃገርና ውሽጢ ዝፍጠር ጸገም ዝሓለፍናዮ ታሪክ ዝፈጠሮም ውስንነት ንምዕራም ዝኽእል ሃገር በቆል ስርዓት ዲሞክራሲ ንምህናጽ ኣብ ጻዕሪና ንርከብ መጻኢ ዕድል ሃገር ዝወስን ሃገር በቀል ዲሞክራሲ መንግስቲ ምድማር ካባና ባህሊ ተላዒሉ ኩነታት ናብራና ብግምት ዘእተወ ዲሞክራሲ ንምፍጣር እናሰርሐ ይርከብ ኣብ ኢትዮጵያ ብለውጢ ከባቢ ኣየር ዘጋጥሙ ሓደጋታት ንምጽዋር ልዕሊ 4.6 ሚልዮን ሄክታር መሬት ዕቀባ ሓመድን ማይን ክሳለጥ ምዃኑ ተሓቢሩሎም ስርዓት ዕቀባ ሓመድን ማይን ዝዓረቁ መሬታት መሊስካ ንምልማዕን ፍርያት ሕርሻ ንምድንፋዕን ልዑል እጃም ከም ዘሎ ድማ የመን ጌታቸው ኣለሙ ኢትዮጵያ በብዓመቱ ካብ ኣኽራናታን ክብ ዝበሉ ቦታታታን ተባሕጊጉ ዝውሰድ መጠን ልሙዕ ሓመድ ኣብ ዓመት ብሚልዮን ዝቁጸር ቶን ከም ዝኾነ ሓበሬታታት ይረድኡ እዚ ንስራሕቲ ሕርሻ ኣገዳሲ ዝኾነ ልሙዕ ሓመድ ኣምሳኣና ድማ ንንካያት ዓውድን ሃብቲ ተፈጥሮን ምኽንያት ምዃኑ ይግለጽ ከም ሃገር ክፍለ ቁጠባ ሕርሻ ንምዝማን እንትሕሰብ ድማ ነዚ ጸገም ኣቐዲምካ ምክልኻል ንዕውትነቱ ኣገዳሲ ብምዃኑ ተሳትፎ ሕብረተሰብ ብምትሕብባር ብዕቀባ ሓመድን ማይን ሃብቲ ተፈጥሮ ከባብታት ውሑስ ምግባር ንጽባሕ ዘይበሃል ስራሕ እዩ በዚ ድማ ሎም ዘበን ኣብ ኢትዮጵያ ብለውጢ ከባቢ ኣየር ዘጋጥሙ ሓደጋታት ንምጽዋር ልዕሊ 4.6 ሚልዮን ሄክታር መሬት ዕቀባ ሓመድን ማይን ክሳለጥ እዩ ኣገዳስነት ዕቀባ ሓመድን ማይን ልሙዕ ሓመድ ብውሕጅ ከይውሰድ ካብ ምክልኻል ብተወሳኺ ሓደሽቲ ኣሰራርሓታት ብምውሳኽ ኣብ ረብሓ ዘይውዕሉ ዝነበሩ ከባብታት ናብ ረብሓ ምውዓል እውን ካልእ ተወሳኺ ልኡኽቶ እዩ ኣብ ዩኒቨርሲቲ ባህርዳር መምህርን ተመራማርን ለውጢ ከባቢ ኣየር ኢነርጂን ሕጊ መሬትን ዝኾኑ ዶክተር ኣለልኝ ወንድም ዓለም ብዛዕባ ለውጢ ከባቢ ኣየር ትኩረት ሂቡ ቅድሚ ምዝርራቡ ኢትዮጵያ ብዝሃ ህይወት ንምክልኻል ዝሰርሐቶ ስራሕ ልዑል ብዛዕባ ምዃኑ የልዕሉ ዓለም ስለ አየር ንብረት ለውጥ ከመነጋገሩ በፊት ዓለም ብዛዕባ ለውጥ ከባቢ ኣየር ቅድሚ ምዝርራቡ ኢትዮጵያውያን ወይ ድማ ማሕበረሰብ ኢትዮጵያ ነዚ ሓደጋ ብናይ ባዕሉ መንገዲ ሃገር በቀል ብዝኾነ ኣሰራርሓ ፍልጠትን ኣሰራርሓን እንዳተኸተለ ጸኒሑ እዩ እዚ ድማ ንማሕበረሰብ ዓለም ከም ተመክሮ ዝሃበሉ ኩነታት እዩ ዘሎ
ኢትዮጵያ ንኣብነት ዝተወደበ ሕርሻ እንተወሲድና ደንን ዝራእትን ብሓባር ብምክያድ ምብሕጓግ መሬት ብምሕካም ከምኡውን ብዝሃ ህይወት ኣብ ምዕቃብ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ እጃሞም ተጻዊቶም እዮም ከምኡውን ስራሕቲ ዕቀባ ሓመድን ማይን ብተደጋጋሚ ተምሃሮ ኮይንና እኳ እንሰምዖም ዝነበርና ናይ ኮንሶ ስራሕቲ እንተሪእና ብብርኪ ዩኔስኮ ዝተመዝገበ ብዝሃ ህይወት ዝሕሉ ልሙዕ ሓመድ ዝሕሉ ምብሕጓግ መሬት ዝከላኸል ሃገር በቀል ፍልጠት ኮይኑ ንረኽቦ የአፈር መሸርሸርን የሚከላከል ሀገር በቀል እውቀት ሆኖ እናገኘዋለን። ስራሕቲ ዕቀባ ሓመድን ማይን ዝዓረቁ መሬታት መሊስካ ንምልማዕን ፍርያቶም ንምድንፋዕን ልዑል ዕጃም ኣለዎም። ኣብ ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ ዓመታት ዝተሰርሑ ስራሕቲ ልምዓት ዕቀባ ሓመድን ማይን ዝዓረቁ ከባብታት ንክሓውዩ ሃብታት ማይ ንክጉልብቱ ኣብ ዝለምዑ ከባብታት ምርባሕ ንህቢ ብምስላጥ ምህርቲ መዓር ንክውስኽ ከም ዝተገብረ ዝግለጽ እዩ። ንምድንፋዕ ምህርቲ ብኽለት ከባቢ ኣየር ንምትዕርራይ ልምዓት ሃብቲ እንስሳት ዕዉት ንምግባር ልምዓት ሃብቲ ተፈጥሮ ዘይትካእ ግደ ከም ዘለዎ ሰማያት ዓውዲ ይገልጹ። ረብሓ ዝተዋደደ ስራሕቲ ሓለዋ ማይን ሓመድን ብተግባር ክርአ ብምጽንሑ ሓረስቶት ኣብ ናይ ሎም ዘመን ስራሕቲ ምንቅስቃስ ልምዓት ሓለዋ ከባቢ እውን ብትኹረት ከም ዝሳተፉ ትጽቢት ይግበር። ካብዚ ብተወሳኺ ልምዓት ሃብቲ ተፈጥሮ ጉዳይ ህልውና ምዃኑ ብምግንዛብ ሎም ዘመን ዝተፈላለዩ ከባብታት ብዕቀባ ሓመድን ማይን ብምልማዕ ሓረስቶት ብምግቢ ባዕሎም ካብ ምኽኣል ብተወሳኺ ቁጠባዊ ዓቕሞም ንከማዕብልሉ ዘኽእል ስራሕቲ ንምስራሕ ኣመራርሓን ሰሙያ ሕርሻን ዝምልከቶም ኣካላትን ማሕበረሰቦም ኣተሓባቢሮም ንከዓሙ ትጽቢት ይግበር። ሕዚ ድማ ዜና ወጻኢ ይቕጽል። ኣብ ኢራን እናተኻየደ ምስ ዝርከብ ህዝባዊ ተቃውሞ ተኣሳሲሩ ብዙሓት ሰባት ከም ዝተቐትሉ ተሓቢሩሎም። ኣብ ኣሜሪካ ዝመደብሩ ሃራና ተባሂሉ ዝፍለጥ ትካል ተሓለቕቲ ሰብኣዊ መሰላት ከም ዝበሎም ዛጊድ 48 ንዓበኛታት ተቐቲሎም ኣለዉ። ብወገን ሓይልታት ጸጥታ እውን 14 ኣባላት ከም ዝተቐትሉ እቲ ትካል ገሊጹሎም። ሓደ ኣብ ኖርዌይ ዝርከብ ካልእ ማሕበር ሰብኣዊ መሰላት ኣብ ዘውጾ ጸብጻብ ግን 9 ቆልዑ ዝርከብዎም 51 ንዓበኛታት ተቐቲሎም ኣለዉ ኢሉሎም። ቢቢሲ ዝርከብዎም ዓለም ለኻውያን ማዕኸናት ዜና ናብታ ሃገር ከኣቱ ስለ ዘይከኣሉ ካብታ ሃገር ብማሕበራዊ መራኸብታት ኣብ ዝወፅእ ሓበሬታ እዮም ክምርኮሱ ጸኒሖም። እንተኾነ ግና ኢንተርኔት ካብ ትማሊ ሐሙስ ጀሚሩ ዳርጋ ሙሉእ ብምሉእ ተቋሪጹ ይርከብ። መንግስቲ ነቲ ኩነታት ንምርግጋእ ኢንተርኔት ክቋረጽ ከም ዝወሰነ ብዓርቢ ኣፍሊጡሎም። ቢቢሲ ቋንቋ ፋርሲ ግን ዛጊድ 22 ካብ ንዓበኛታት ከም ዝተቐትሉ እዩ ኣረጋጊጹ ዘሎም። ሰብ መዚ ኢራን ብወገኖም 6 ኣባላት ጸጥታ ከም ዝተቐትሉ ሓቢሮም ኣለዎም። كبرات تملكتي مادي زينا قدمي مزامنا قند زيناتات زعلتي كزخاخركم قدامي مستر ابي حمد سرعتي هنصت عالم لخ معرفه نفرتي بشفتو بعلي اجميرهم قدم كبل مسنا لبونا زيغاتات زي راخب ريوت عالم كوصاي المقبال إيدا مزركحا اب وشتي غونسي نخصنا كم زغورا مهران غليصوم كاب زيناطاي اب ايران نتخايده مسركب حزب تقاومو تاساسيرو بزحات سبات كم استقتلوا تحبيرو باركس تبلكتي مع زينا بزيزازم سلام كتالكم عزينا نمسجن سلام